gratin, pommes de terre, pâtes, poulet, champignons et oignons. السلام عليكم ومرحبا بكم عند شهيوات سوسو. كنتمنى انكم تكونوا بصحه جيده والله يلطف بينا كيف ديما كنقول كل نهار وكل صباح. الله يشفي مرضانا ويرحم موتانا. اليوم كيف كتشوفوا غادي نقدم لكم غاطا بالبطاطا و لي بات على هذا الشكل هذا. الو بالنسبه للمقادير غادي نحتاج الزلافه ديال هاد لي بات على شكل دوائر صغيره، ها هما، ولا اي بات المهم يكونوا صغيورين. غنحتاجوا الزلافه بحال هكذا. غادي نحتاجوا بطاطا كبيره مقطعه على شكل دي. انا ديجا سلقتها وشحرتها في المقله، درت فيها ويل زيت الزيتون، ويل دوليف، ولي زيبيس اللي درت ليها اللي هما لو سيل، دو بوافر، دو لاي سمول اي دو بيرسيل. الوغ بطاطا سلقتها قطعتها على شكل دي قطع صغيره، شحرتها في المقله درت فيها زيت الزيتون، درت فيها الملحه فوق فاش درت البطاطا، درت الملحه، الابزار اي الفلفل الاسود، ثومه بودره او ثومه محكوكه، والربيع. غادي نحتاجو 250 غرام ديال بلون دو بولي. خديت واحد دو شامبينيون فري قطعتهم على شكل دي، كلشي مقطع على شكل دي. بصله مشلضه، ان اونيون كوبي اون دي. غادي نحتاج الفرomage râpé، لا كريم فريش، كريم ليكيد. غادي نحتاج البرسيل، دو لاي سمول، دو بوافر اي دو سيل. غنبداو غادي نهزو اون كاسرول درنا فيها دولو بويون. غادي نطيف لي بات ديالي، غادي نضيفهم على هذا الماء اللي ديجا سخون، وغادي نخليهم واحد 5 حتى 10 مينوت. من بعد كي كتشوفوا غادي نهزو اون بويل فيها ويل دوليف، زيت الزيتون. غادي نهز البصله ديالتي، لونيون كوبي اون دي، غادي نشحرها في هذا الزيت العود، زيت الزيتون. مع هاد لي دو شامبينيون فري كوبي اون دي. غنشحرهم شويه حتى الشامبينيون يولي نوار. غادي نزيد على هاد لونيون كوبي اون تي اي لي دو شامبينيون فري، غنزيد عليهم لو بيرسيل. Moi je mets beaucoup de persil et je mets beaucoup de l'ail semoule. غادي نزيد عليهم de l'ail semoule، du poivre. C'est quoi maman? Hein? حاولوا الا كانوا عندكم لي زانفون ما تكثروش. فلفل اسود et un peu de sel. Et après on va mélanger l'oignon, les champignons avec les épices. كيف كتشوفوا معايا الشامبينيون فري ولا نوار. دابا غادي نزيد على هاد لونيون ولي دو شامبينيون فري، غادي نزيد عليهم داك 250 غرام دو بولي بلون كوبي اون دي. ونشحرهم مع
البصله والشامبينيون. Avant de mettre tout ça dans le moule, vous avez le droit de goûter si c'est assez salé ou pas. Comme ça, s'il manque du sel, vous le mettez de suite. Ma chef, ça taille pour le gratin. دابا البولي ها هو كيف كتشوفوا طاب. لي بيت بات ديالي ها هما. On va les passer à la passoire. ونصح نديكم بعد قليل. Les pâtes. Désolée, les pâtes comme vous voyez c'est prêt. On les a mis dans la poisson, comme ça on gardera pas de l'eau. On va les saler un tout petit peu. Maintenant on va prendre le moule. On va mettre un petit peu d'huile d'olive. شوية ديال زيت الزيتون كيف كتشوفوا. Après on va prendre les pâtes غادي نديروهم في المول. Comme ça. On va mettre un peu du persil et de l'ail semoule. Et on mélange. Après, on va mettre la pomme coupée en dés et épicée avec du sel, du poivre, de l'ail semoule et du persil et huile d'olive bien sûr. déjà هاد البطاطا هادي كوبي اون دو شحرناها في المقله مع زيت الزيتون، فلفل اسود، الملح، ثوم و الربيع. On va tout mélanger, les pâtes, les pommes de terre. Après غادي نحك عليهم هذا الفرماج، حنا كنقولوا الفرماج الحمر. On va râper un petit peu de fromage. À part le fromage râpé qu'on a, on va prendre un petit morceau du fromage, on va le râper sur les pâtes et les pommes de terre. Ça donne encore un goût délicieux. كل ما كترسوا الفرماج كل ما الكغاتان تيزيد يبنى. الكغاتان ديال البطاطا ولي بات تقدروا تصوبوه، ماشي بالضروري انكم زعما تصوبوه من الاول. انا كنقول للسيدات اللي تتبقى عندهم بطاطا هكذا ايبيسي شلاضه كتبقى عندهم في الثلاجه، او لي بات او البلون دو بولي، يمكن لها تجمع كاع هاد الاكلات هادو وديرهم كون غاطا. بعد الخطرات الوليدات كيقول لك لا كلينا هذه البارح ما نعاودش ناكلوها اليوم، الو بامكانكم انكم تجمعوا لهم البطاطا مع لي بات وتزيدوا عليهم الدجاج، الشامبينيون اللي عندكم، البصله اللي بغيتو، وديروا الفرomاج ولا كريم فريش كيف كتشوفوا معايا. غادي نحل شويه د الفتيحات باش يهبط الفرماج لتحت.
وغادي نهز لا كريم فريش وغادي نديرها فوق. قبل ما غادي ندير بولي مع لونيون شامبينيون غادي نهز لا كريم فريش هي الاولى غادي نديرها هنايا باش نزيد هذا الخليط هذا. دابا غادي نضيفوا لا كريم فريش ديالنا. انا درت هاد لابوط كلها فيها 20 سيليلتر. Après, on va rajouter l'oignon avec les 2 champignons frais et les 250 grammes du poulet. Ça sent bon. Ça sent très bon. On va incorporer tout. Comme vous voyez. Comme vous voyez, le gratin il est là. Moi j'ai encore ajouté de la crème fraîche et j'ai mis du fromage râpé au-dessus. Comme vous voyez, j'ai mis beaucoup parce que c'est très bon. Le gratin c'est le fromage et la crème fraîche. Maintenant je le mets au four pendant 45 minutes. Gratin, pommes de terre, pâtes, poulet, champignons et oignons.